السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اساں اڄ سردار اے ڈی فیصل ریشک صاحب دے اڳے ٻیٹھے سے، اونکوں مبارکباد ݙیوݨ واسطے کہ انہیں ہک نواں اخبار گھدے، بدلدے زمانہ۔ تے ہوندے بارے اساں انہاں پچھسوں تے اونکوں مبارکباد وی ݙیسوں۔ تے السلام علیکم سئیں۔ وعلیکم السلام سر۔ سر، ہک تاں ساݙے طرفوں پہلے تہاکوں ٻہوں ٻہوں مبارک تھیوے سر۔ بہت مہربانی سر، شکریہ۔ سر، اے جیڑھا بدلدے زمانہ گھدے وے، جی۔ اے کتنے لیول the اخبار ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں گزارش ہے ڄام صاحب کہ عرصہ تقریباً کم و بیش 20 سال توں صحافت دے شعبے نال منسلک ہاں۔ پہلے میں مختلف لوکل اخباریں، نیوز چینل وچ کم کیتے۔ اوں توں بعد 2013 توں میں خبریں اخبار جوائن کیتا ہا، جیڑھا ہݨ میں آ کریں تے خبریں کوں ریزائن کر تے بدلتا زمانہ جوائن کیتے۔ گزارش ہے کہ بدلتا زمانہ نیشنل پیپر ہے۔ اے اساݙے جیڑھے خبریں دے وچ پہلے جنرل منیجر رہ ڳئے گھمن، امتیاز گھمن صاحب، اے انہیں اے پیپر سٹارٹ کیتے۔ انہیں ہی ایندی جیڑھا چیف ایڈیٹر وی اوہے ہن۔ اور گھمن صاحب دی شخصیت کہیں کوں ڈھکی چھپی ہوئی کائنی۔ امتیاز گھمن صاحب منجھے ہوئے جیڑھا ہے او جرنلسٹ ہن۔ تے اساں کافی عرصہ انہاں نال کم کریندے رہ ڳئے سے۔ تے انہاں دے ونڄݨ توں بعد خبریں اخبار جیڑھا ہے، مطلب، او حساب دی ساکوں کم کرݨ دی چس کائنا آندی پئی جیڑھی گھمن صاحب دے نال آندی۔ ایں واسطے اساں وی، اے نی جو وی خبریں کوں میں برا آکھدا پیاں۔ خبریں وی، مطلب، نیشنل لیول the اخبار ہے اور ٻہوں اچھا اخبار ہے۔ لیکن اے ہے کہ ہک ٹیم ورک جیڑھا، ٹیم دی جیڑھے نال اساں پہلے کم کریندے رہ ڳئے سے جیڑھے حساب دا، اوندی وجہ توں میں جیڑھا او خبریں کوں ایکسکیوز کر کے تے ولا بدلتا زمانہ دی ٹیم وچ، بدلتا زمانہ وچ شامل تھئے سے۔ اڄ کل تہاکوں پتہ ہے کہ جیڑھا ہے او سوشل میڈیا دا دور ہے یا الیکٹرانک میڈیا دا دور ہے۔ پرنٹ میڈیا جیڑھا ہے او زوال پذیر ہے، لیکن جیڑھے پرنٹ میڈیا دے شوقین یا اخبار پڑھݨ آلے جیڑھے قارئین ہن، او حالی تاڑی وی کوشش کریندن کہ انہیں کوں اخبار ہی پڑھݨ کوں ملے، چاہے سوشل میڈیا یا الیکٹرانک میڈیا آلے پاسے او کائنی ویندے۔ انہیں دی ہی جیڑھا ہے نا او ݙیہدے ہوئے کہ ولا وی اساں جیڑھا ہے، اور صحیح اوریجنل جیڑھا صحیح صحافی ہوندے سر، او پرنٹ میڈیا دا صحافی ہوندے۔ سوشل میڈیا یا الیکٹرانک میڈیا اپݨی جاہ تے، لیکن کالم نگاری تھی ونڄے، ڈائری سسٹم تھی ونڄے، یا ہیں توں علاوہ جیڑھا ٻیا وی کوئی معاملہ ہووے، تاں پرنٹ میڈیا ہی تہاݙی کہیں وی عوام دی صحیح ترجمانی جیڑھا پرنٹ میڈیا کر سڳدے۔ ہیں واسطے بدلتا زمانہ نواں اخبار ہے، اور سب توں وݙی اساݙی ایݙے آوݨ دی جیڑھی خواہش ہے، او امتیاز گھمن صاحب ہن۔ تے اوں توں بعد تاں خبریں وچ وی اساں کم کریندے کھڑے ہاسے، ساکوں خبریں وچ وی کوئی پرابلم کائنا ہا۔ باقی گزارش ہے دوستیں کولوں کہ تساں میکوں ذاتی طور تے تقریباً دوست احباب ڄاݨدو۔ اساں پہلے وی عوامی خدمت صحافت وچ کیتی ہے، ہݨ وی عوامی خدمت دا جذبہ ہی ہے پیا۔ تے اوں توں بعد جیڑھا ہے، پریس کلب آباد پور ساݙا ہمیشہ مظلوم دی آواز رہ ڳئے۔ تے انشاءاللہ میں کیونکہ ہݨ اپݨی کریڈٹ لائن وی چینج کر ڳیاں، پہلے میں نمائندہ خبریں شیخ واہݨ ہم، لیکن ہݨ میں نمائندہ بدلتا زمانہ آباد پور ہاں، تاکہ جیڑھے آباد پور دیاں محرومیاں ہن یا اتھوں دے جیڑھے مسائل ہن، اللہ سئیں میکوں انہیں کوں اجاگر کرݨ دی توفیق ݙیوے۔ سر، اے ڈی صاحب، ہک ساݙا چھوٹا جیہا سوال ہے سر۔ جی بھائی۔ سر، ساݙا تہاکوں ایچ کے ٹی وی 70 کیویں لڳدے؟ حاجی صاحب، گزارش اے ہے کہ ایچ کے ٹی وی 70 جیڑھا ہے، اساݙا پسندیدہ تے مقبول ترین چینل ہے۔ اوندے وچ تہاݙیاں محبتاں شامل ہن اور تہاݙی خدمات جیڑھی او لائق تحسین اور قابل تحسین ہن۔ ایں واسطے کہ تساں گاہے بگاہے جیڑھا ہے اساکوں یاد رکھی رہے ویندو، کوئی وی موضوع ہووے، کوئی وی شے ہووے، کوئی ایونٹ ہووے، کوئی ایہو ہووے، تہاݙی خدمات کہیں کنوں اساݙے واسطے کم از کم ڈھکی چھپی کائنی، جیندے اساں بے حد تہاݙے تھورائت ہیسے، جیڑھا ساݙے سرائیکی زبان دا لفظ ہے تھورائت، بھی تہاݙا تھورا ہے ساݙے اتے۔ تے اساں تہاݙے احسان مند تے مشکور ہوں کہ تساں گاہے بگاہے ایچ کے ٹی وی 70 دے حوالے نال ساݙے نال رابطہ رکھیندو تے ساکوں جیڑھا ہے اجاگر کیتی رہندو۔ ایچ کے ٹی وی 70 انشاءاللہ عنقریب جیڑھا ہے ساݙی کوشش ہوسے کہ اساں تہاݙے نال مل کے ایچ کے ٹی وی کوں ایچ کے نیوز دے وچ کنورٹ کرݨ دا ارادہ رکھدے سے اور عنقریب انشاءاللہ عوام کوں ٻہوں کجھ اتھوں ݙیکھݨ کوں ملسے ایچ کے ٹی وی 70 توں۔ اساں اے ڈی فیصل صاحب دا جتنا شکریہ ادا کروں گھٹ ہے، کیونکہ اے ڈی فیصل صاحب ہر وقت اپݨے قیمتی ٹائم دے وچوں ایچ کے ٹی وی 70 واسطے خصوصی ٹائم کڈھیندن تے ایچ کے ٹی وی 70 دی کوریج واسطے وی ٹائم ݙیندن۔ تاں ٻہوں ٻہوں مہربانی اے ڈی صاحب، اساں تہاݙے ٻہوں ٻہوں شکر گزار ہیسے۔